پاکستان ءِ جبری اغوا کہ روچ پہ روچ ءَ گیشتر بوان ایں، بلوچانی گسانی تہا کسانیں زہگاں چہ بگر تانکہ پیریں کماشاناں اغوا کنگ ءُ برگ ءَ ایں۔ اے حوالہ ءَ بلوچستان ءِ تہا بازیں انسانی حقانی ادارہاں کہ آ کار کنگ ءَ آیاں، ہر ادارہ ءَ جتا جتائیں رپورٹے پیش کرتگ کہ بلوچستان ءِ تہا چیچو مردم گار ءُ بیگواہ کنگ بوتگ ءُ چیچو مردم شہید کنگ بوتگ، بلے چیچو مردم یلہ کنگ بوتگ، ایشانی چوشیں فگرے نیست ایں۔ ایشی یک وجہ ایش ایں کہ آ مردم کہ در کاینت، آناں ترسینگ باں، بلیک میل کنگ باں اور آناں اذیت دئیگ بیت کہ شما ڈنا در اہتے، شما گپ کو شمارا، شما فیملی ءَ را، پدا ما شمارا چست کناں اور پدا شما زندگی ءِ سرا خطرہ بیت ایں۔ پمیشکا ہما مردم کہ شہ جیل ءَ در کایاں، پدا آ وتی گپاں کنگ ءَ ترسنت ایں، آناں وتی زندگی ءَ ترس ایں، پرچا کہ یک قابضیں ریاستے ءِ سرا آیاں۔ بلے جیل ءِ تہا چے بیت ایں؟ مروچیگیں مئے مراگش یک انچیں مراگشے کہ یک مردمے کہ آ ریاست ءَ آرا پہ زور برتگ ات ءُ اغوا کرتگ ءَ، آئی ءَ را 3، 4 ماہ تک وتی ٹارچر سیلانی تہ داشتگ ءَ، پدا یلہ داتگ ءَ۔ آئی ءَ را آفرین ایں، آئی ءَ را شاباش ایں کہ آہتہ مروچیگیں مراگش ءِ تہا کہ وتی گپاں کن۔ ما آئی نام، آئی جاگہ، آئی تاریخ اور آئی بازیں چیزاں ما نہ گوشاں گوں، چیر دئیگ ءَ ایں تاکہ آئی سر دگہ چشیں مسئلہ ئے مئیت ایں۔ بلے آ بندی خانانی تہا، ہمے چیریں ادارہانی تہا، ہمے کہ گارانی تہا کہ ٹارچر سیلاں، ادا گوں بلوچ ءَ چے وڑیں اذیت دئیگ بی، بلوچاں چے وڑا ٹارچر کنگ بی، بلوچیں کسانیں زہگانی گونا چے وڑیں رویہ بوگ ءَ ایں گوں، بلوچاناں چے وڑا بلیک میل کنگ ءَ آں، سزاہانی جند چی آں کہ آ بلوچاناں اود دئینتش۔ رپورٹانی حوالے ءَ من چارتگ کہ بلوچستان ءِ تہا نومبر 2024 ءَ 118 مردم چست کنگ بوتگ اور ایشانی تہا 63 مردم شہید کنگ ءُ دور دئیگ بوتگ اور دومی نیمگ ءَ پدا دسمبر ءِ ماہ ءِ تہا ریاستی ادارہاں 86 بلوچ چست کرتگ ات اور برتگ اتاں ءُ پدا ایشانی تہا 30 مردم کشت اور شہید کنگ بوتگ ات اور آ دور دئیگ بوتگ اتاں۔